جناب، اساں آئے آں شنواری پر۔ ہن اساں جناب آئی چکے آں گجر۔ السلام علیکم جی، ویلکم بیک ہوئی گیا جی تساں ساریاں نا۔ تو دا انر ولاگ، اج نا ولاگ اساں شروع کیتا جی میسے نی سوہنی دھرتی چوں۔ تے چیک کر سکنے ہو، اس ٹائم اساں کھلتے ہوئے آں جی یونیورسل میسا کسوال اچ۔ اتھے اساں آئے ساں، ساڑے کی اج کم سی۔ اچھا، کم ساڑا ہویا تے کونی خیر، ادھا جیا ہویا، پر چلو کچھ کم چل جاسی۔ تے باقی معاملات اے وے کہ ہن جلنے آں، نکلنے آں اتھوں، تکنے آں کوئی ہور اگے پچھے سین بننا تے۔ ہن اساں جناب آئی چکے آں گجر خان۔ گجر خان ساڑے کی نکا جیا کم سی، او اساں کیتا کلیئر۔ تے ہن نکلنے آں، ولیمے دعوت ہے، او کھانی۔ تے فائنلی ایک باری ہور پھر اساں آ چکے آں المنان ریسٹورنٹ۔ اے جناب چیک کر سکنے ہو، المنان ریسٹورنٹ، اس بھائی نا سٹیج لوا، ہلے رش عوام کونی آئی۔ اچھا، ولیمہ شلیمہ کھائی گھر اساں۔ تے ہن بیٹھے آں تھوڑی جی، تے کم سی نکا جیا۔ اچھا، بہوں بہوں معذرت چاہنا وا، میں تساں ٹائم دسنا وا۔ 9 بجی کے 53 منٹ ہوئے، اور میں گھر واپس آیا واں۔ اس نی وجہ اے سی کہ بہت سخت قسم نے مصروف ساں، ٹھیک ہے، بہت بزی ساں۔ دو تین جگہ جانا سی لازمی، اتھے گیا ساں کزن نال۔ تے دعوت سی ایک جگہ، ٹھیک ہے، کوئی بالکل کور نہ کری سکیا۔ اس نی وجہ اے سی کہ ٹوٹل فیملی سسٹم سی، تے اس وجہ تو بالکل جیڑا نا ولاگ بنایا کونی۔ تے دوئی بڑی مسٹیک ماکلو ہوئی گئی، اج جیڑا تک سکنے ہو منڈے ہے، منڈے نا ولاگ ماکو مس ہوئی گیا۔ سنڈے کی میں پایا سی، اپلوڈ کیتا سی، منڈے نا ولاگ ماکلو اپلوڈ میں کرنا مس ہو گیا، ٹھیک ہے۔ مس اس وجہ تو ہو گیا کہ بزی ساں۔ دوآ جس ٹائم میں اپلوڈ کرن لگا نا، تے جس جگہ بیٹھا سا، اس جگہ سروس بالکل کونی سی۔ تھوڑا لیٹ اپلوڈ کرن لگا سا، لیکن پھر وہ ٹائم کافی باقی اے ولاگ جیڑا نا، جیڑا میں بنانا پیا، ٹھیک ہے، اس کی میں ہن کٹ نہ کرنا اتھوں، اللہ حافظ نہ کرنا، اتھوں جیڑا دوبارہ جیڑا نا، صبح جس ٹائم اٹھساں نا، اساں اتھوں شروع کر دیساں اللہ۔ چاہے صبح ایاں آئی جاسی، ایاں۔ فائنلی اساں جاگی پیا۔ بڑا ٹائم ہوئی گیا، 11 ہوئی گئے۔ تے لیٹ اکھ کھلی تے رہ گئی۔ تے میں کہ چلو پہلے اپنا ولاگ دوبارہ شروع کریے، اتھوں جتھوں ختم کیتا سی۔ تے باقی فریش ہوئی گیا، نہائی دھوئی، کپڑے شپڑے چینج کریے، تے پھر تساں ملنے آں۔ نہائی دھوئی کے ملنے آں، انرجی تھوڑی ڈاؤن ہے، ناشتہ واشتہ کونی کیتا۔ ہاں جی، ماڑیو بھینو تے ماڑے بھراوو، فائنلی اساں ریڈی ہو چکے آں۔ نہائی دھوئی کے ناشتہ واشتہ ماریا سوہنا جیا، ٹھیک ہے۔ تے تیار ہو چکے آں، ریڈی ہو چکے آں۔ ہن پھر جا رہے آں۔ ہن تھوڑا جیا گلیانے آلی سائیڈ جانا، گلیانے تھوڑا جیا کم ہے۔ تے پھر اس تو بعد شامی نا پروگرام جیڑا فی الحال کوئی پتہ کونی۔ ولاگ شامی اپلوڈ کر چھوڑساں، ٹھیک ہے۔ اے جیڑا میچوں مس ہو گیا۔ تے باقی انشاءاللہ اے ولاگ جیڑا نے نیکسٹ کل انشاءاللہ اپلوڈ ہوسی۔ تے باقی چلنے آں ہن ادھر۔ اپنوں پہلے کزن کی بھالساں، پھر اس تو بعد سیدھا گلیانے سائیڈ۔ انفارچونیٹلی، لیکن ماڑی اتھے آواز ہی کونی ایڈ ہوئی، اس وجہ تو مکی وائس اوور بنانا پینا پیا۔ اتھے میں یہ بانا پیساں کہ کھڈے ہی کھڈے تے جمپ ہی جمپ، نہ لنگھا جاتا ہے نہ ٹاپا جاتا ہے۔ چیک کر سکنے ہو روڈ تساں، اے گلیانی روڈ ہے، او وی سامنے سامنے۔ تے باقی نال ساڑے گلیانے سائیڈ جانے پیساں، گلیانی روڈ پتہ ہے ساڑی پٹی چ بٹی وی۔ ہن البتہ ریپیئرنگ نا کم ہونا پیا۔ امید ہے کہ کچھ عرصے تک جیڑا نا اے روڈ بن جاسی، 2-3 سال لگ جاسن۔ تے باقی 2-3 سال نہیں، خیر، مطلب سال ڈیڑھ جیڑا بن جاسی روڈ، اللہ کرسی۔ توڑ توڑ کنتریلے تو گلیانے جیاں، گلیانے موڑا جیاں روڈ بننی پی۔ گلیانے موڑا نہیں، سوری، دلمی جیاں، دلمی جیاں تقریباً روڈ بننی پی۔ تے اللہ کرے کہ بن جائے۔ تے اتھوں البتہ روڈ جیڑی ہے نا، اے تھوڑی بہتی ہے، کنکریٹ سٹی نے، کنکریٹ نے اپر ریت جی پائی نے، اس نے اپر بس او لک جی تے بس او رہی گئی۔ تے باقی اے ہے کہ اے روڈ جیڑی ہے کافی بہتر سی پھر وی۔ تے باقی ہن انشاءاللہ اساں پجی چکے ہاں گلیانے۔ اتھوں روڈ بہوں پٹی سی، اے چیک کر سکنے ہو۔ اے وی آواز جیڑی ہے نا، میں غلطی ہو گئی نکی جی، تھوڑی جی وائس ریکارڈ نہیں ہوئی میری۔ تے اے اتھے میں پہنچ چکیا ساں گلیانے، تے اتھے گلیانے آلی یونین کونسل وچ اساں پہنچ چکے ہاں جناب۔ بڑی معذرت نال میری وائس اوور لانا پیا، اس نی وجہ اے سی کہ میں ریکارڈنگ بہت ساری کیتی سی گلیانے روڈے نی، لیکن ساڑی کچھ کوئی ریکارڈ ہی نہیں ہوئی۔ ویسے ماڑے سارا مسئلہ آئی گیا۔ تے باقی اساں آئے آں ہن اتھے سمیع اللہ شنواری ہے، اتھے مہمان نے ساڑے، اک انہاں کی اٹینڈ کرنا تے ذرا لنچ شنچ کرنا۔ باقی اس تو بعد ایزی ہونے آں تے پھر پروگرام بنانے آں نیکسٹ۔ تے باقی آؤ جلنے آں ہن ادھر، کوئی روٹی شوٹی کھائیے تے پھر اس تو بعد روٹی شوٹی کھانے تو بغیر نظام چلنا ہی نہیں نا۔ روٹی شوٹی کھانے آں تے پھر اس تو بعد اگلا پروگرام بنانے آں۔ اور جناب اساں آئے آں شنواری پر۔ اچھا، اور جناب اساں بیٹھے ہوئے آں، ویٹ پہ کرنے آں، روٹی شوٹی اچھا کھائیے پھر نکلنے آں۔ اک وار پھر جناب اساں آئی چکے آں دورے نی سوڑیاں گلیاں وچ۔ تے چیک کری سکنے ہو، بہوں جس کی آنے نا گلیانے شانے تو فری ہوئی کے جیڑا نا اساں ہن آئے آں۔ تے گلی جیڑی ہے نا، اے بہوں بالکل راہ ہی کونی اتھے لنگھنے نا وی۔ اس تو بڑی گڈی جیڑی ہے نا، میدان تو بڑی گڈی میں نہیں لونا اتھوں لنگھی سکنی۔ اے جیڑا کھمبا نا، اے وی جیڑا نا بہت بڑا، اتھے شیشہ نال لانا، اے تھوڑا اندر کرنا پیا۔ اگے ایک اور بھی آ جائے۔ چلو۔ بس ٹھیک ہے۔ فنش۔ اس ٹائم موجود ہاں اساں جناب شہر ڈورا نے اندر۔ اتھے ساڑے بڑے پیارے دوست تھے حافظ قدیر صاحب، انہاں نے گھر اساں آئے ہوئے ہاں۔ تے جلنے آں انہاں نے گھر، تے جو تھوڑی دیر بہنے آں تے پھر نکلنے آں اتھوں۔ واہ مودی جی، واہ، واہ، واہ۔ ہاں جی، تے گل کوئی اس طرح نہیں ہے کہ ولاگ جیڑا تھوڑا جہا میں اگے پچھے کری بنانا پیا واں، اس نی وجہ ہے کہ ترتیب نال بنانا پیا۔ تھوڑے جے کزن آیا وا، اس نے نال مصروفیات ہونیاں، لوکاں نے گھر گچھی نا، کوئی تھوڑا فاتحہ وغیرہ اگے پچھے نکا موٹا سسٹم، تساں پتہ کہ اتنا عرصے بعد، او 4-5 سال بعد جوان آیا سی۔ تے او کوئی نی کوئی صحیح طریقے نال ولاگ بننا۔ تے تھوڑا جہا اگے پچھے ہونا، ایڈجسٹ کر کے، مسئلہ کوئی نہیں ہے۔ انشاءاللہ نیکسٹ کوشش کرساں بہتر ولاگ اپلوڈ کرنے نی۔ تے باقی اج نا ولاگ اتھے اینڈ کرنے آں۔ ملنے آں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اپنا خیال رکھیا ہے، چینل سبسکرائب کریا ہے۔ اللہ حافظ۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔